قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. بازار نیمگا ما برواں۔ ای جو تاجر حضراتاں، 50 کلدار چیز 150 بہا بوگا ایں۔ او قسم ورا ای چیزے سرا کہ ریٹ ہمیش ایں۔ آیا ای دروگی نہیں؟ آیا ای معاملات تہا گڑبڑ نہیں؟ قرآن پاک توکا کیت، ویل للمطففین الذین اذا اکتالوا علی الناس یستوفون، کہ ہما مردمانی سرا ہلاکت ایں کہ آ ناپتول توکا کمی کناں، یعنی کمیں چیزا بلا وجہ زیادہ دیاں و زیادہ چیزا بلا وجہ کم کناں، مردمانی دیما پیش کناں۔ و مرچی بوگا ایں، دنیا تہا بوگا ایں، مئے وتی علاقانی تہا بوگا ایں۔ بازارانی تہا رمضان پیسر اگر یک چیزی ریٹ 50 و 100 کلدار ایں، وہدے کہ رمضان المبارک کیت، آئی ریٹ 200 گوزیت و روت۔ زی یک ویڈیو من چارگا اتوں، آ ہمے چیزے سرا بنائیتگا کہ یک مرد یک دکاندارے کرا کیت و گوشیت کہ آ چیز اتک۔ گڑا دکاندار گل بیت، پدا آئی جست کنگ بیت کہ تو چیا گل ئے؟ یعنی تو چیا گل ئے؟ چی چیز اتکا کہ تو گل ئے؟ گڑا آ دکاندار گوشیت کہ رمضان اتکا، ما ہمے واسطہ گل اوں۔ گڑا وجہ جست کن کہ تو چیا گل ئے رمضان واسطہ؟ گڑا ہمے فرمائنی، ہمے گوشی آ کمبخت کہ چیزانی ریٹا نوں ما بڑائیناں۔ ای آئینے دل توکا رمضان احترام ایں۔ حالانکہ قرآن چی گوشی؟ احادیث چی گوشاں کہ ما اے رمضان المبارک تہا وتارا چہ گناہ بہ پہریزاں، نوافل و عباداتانی اہتمام بکناں، تلاوت قرآن اہتمام بکناں، ذکر و اذکارانی اہتمام بکناں، ہمسائگانی خیال بداراں، غریب و یتیمانی خیال بداراں۔ ما بچاراں کہ کجام انسان ضرورت مندی، ما آیارا وت بدیاں۔ مئے وتی دسترخوان 10 و 15 قسم ورگ و فروٹا چی مزین ایں۔ گل و شادان پت و چک ورگایاں دبوجے سرا۔ بلے کدی ای نوٹ کتا کہ کشے لوگا ہمسایگے دسترخوان سرا ناہ و شیر باریں ہستی یا نی؟ آپا علاوہ دگہ چیز ہستی یا نی؟ ای کبھی نوٹ کتا ما؟ حالانکہ رمضان رحمتانی ماہ ایں، برکات نازل باں۔ فیوضات ہستی اے ماہ تہا۔ بایدی ما یکی دومی گوما ہمدردی بکناں، یکی دومی ضروریاتانی خیالداری بداراں۔ بلے تاجر حضرات چی گوشاں کہ شکر رمضان ات، مردم کمو سیر بی، او دگہ بازی گپ اللہ معاف بکن گوشاں، او ہمے رمضان اللہ معاف بکن کمائی ذریعہ بنائیتا۔ ہزاراں وڑی انسان تو گندے کہ رمضان پیسر آیاں ہچ وڑیں کاروبار وغیرہ نیست، یعنی دگہ کاراں گوں مصروف آں۔ بلے وہدے کہ رمضان کیت، صرف ہمے نیت واسطہ کہ کمائی زیادہ بی، مختلف کاروبار شروع کن۔ حالانکہ کاروبار اسلام تہا ممنوع نہیں، بکن، حلالی روزی کمان، وتی چکانا حلال بوارین۔ بلے پہ اے نیت واسطہ کہ من رمضان کمائی کے، العیاذ باللہ، اے یک سکی انتہائی افسوسناکی گپے۔ و مئے علاقہ، مئے ضلع، مئے ڈسٹرکٹ ء، مئے ڈویژن، صوبہ، بلکہ تمامی دنیا و ملک ء مردم اے گناہ ء توکا مبتلا آں۔ اے گناہ ء توکا مبتلا آں کہ آ رمضان ء احترام ء صرف روچگ و تراویح ء نام دیاں و تراویح بھی کپ و چنڈی واننت و رواں، اللہ معاف بکن۔ حالانکہ رمضان ء احترام ہچ اے وڑ نہیں کہ ما و شما اے سمجھتا کہ بس روچگ بدار و تراویح بوان و اے رمضان ء احترام ء۔ رمضان ء توکا معاملات صاف کنگی آں، حلالیں رزق کمائینگی، وتی چک و اولادانا وارینگی۔ اکابرینانی قصہ شو دیما پیش کئیں کہ آیاں چچو احتیاط کتا وتی معاملاتانی صاف کنگے واسطہ۔ حضرت تھانوی، اشرف علی تھانوی رحمت اللہ علیہ بارا کیت کہ آ یک وقتی، یک ٹیمی آ ریل سرا سفر کنگا بیت۔ انچو کہ مروچگی مئے دورا ہم بسانی سرا وہدے کہ تو سفر کنے، ہر ٹکٹ ء سرا لہتے کلو فری سامان برگ ء اجازت ہے، 10 کلو یا 15 کلو۔ گڑا ریل ء سرا ہم انچو ہر ٹکٹ ء سرا فری سامان برگ ء اجازت است۔ گڑا حضرت تھانوی رحمت اللہ علیہ وہدے کہ چارت کہ منی سامان چہ آ مقدار ء گیشتر انت، یعنی مثال کے طور پر ٹکٹ ء سرا 10 کلو ہیں، آئی ء سامان 15 کلو ہیں، گڑا آئی ء اے وڑ نہ کو کہ من چیروکائی مانی بکئی یا یک مریدی ء را وتی بگوشی کہ منی سامان ء مان کا، تو منی مرید ء کار ء کائے، بلکہ آئی ءَ وتی سامانانا وزن کو، ہما کہ گیشتر وزن بوتا، آیانی پیسہ دات و وتی سامانانا سرا کت و شت۔ اے آئی ءَ وتی معاملات صاف کتگا۔ دگہ یک واقعہ توکا کیت کہ آئی ءِ یک مریدیا، آئی ءِ یک مریدیا آ تصوف ءِ توکا مشغول ءَ، یک چکرے آئی ءِ ملاقات ءَ کیت۔ گڑا حضرت تھانوی رحمۃ اللہ علیہ ءَ را جست کن کہ اے چک جو ترا گون ایں، اے چک ءِ تو ٹکٹ گتا یا نہ گتا؟ گڑا آ مرید فرمائنی کہ اے حضرت والا، من اے چک ءِ ٹکٹ نہ گتا۔ گڑا گوشیت کہ چیا ٹکٹ نہ گتا؟ گوشی واجہ، اے 12 سال ءَ کم عمرے گی۔ یعنی آ وقتا اے چیز بوتا کہ وہدے کہ چک 12 سال ءَ کم عمرے بی، آئی سرا ٹکٹ نیستی یا نیم ٹکٹی۔ بلے آ مرید چک 13 سالے گیا۔ گڑا آئی حضرت والا را گوشت کہ حضرت والا، اگرچہ منی چک 13 سالے گی، بلے پہ گندگا 12 سالے گی لگی، ہمے واسطہ من ٹکٹ نہ گتا و اتکگوں۔ گڑا حضرت تھانوی رحمۃ اللہ علیہ چی فرمائنی کہ من وتی تمامی مریدیا ترا چہ سلب کئیں، تو منی مرید بوت نہ کنے کہ تئی معاملات صاف نیاں۔ اے مئے اکابرانی معاملاتانی صافی ءِ دلیل بوتا کہ وتی یک یک چیزے صاف کتا۔ و ما مروچیگی دورا بچاراں۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. مئے تعلقات استاں، ہر فیلڈ تہا تعلقات استاں، گڑا ما تعلقاتانی ذریعہ وتی کارا کنائیناں، رشوت ذریعہ وتی کارا کنائیناں۔ حدیث توکا کیت، الراشي والمرتشي كلاهما في النار، کہ رشوت زوروک، رشوت دیوک دوئیں جہنمی آں۔ بلے مارا سد پر نی، ما لگتگاں، وتی دنیا تہا مشغولاں، وتی اصلی مقصد یلہ دات۔ اصلی مقصد چی ایں؟ وما خلقت الجن والإنس إلا ليعبدون، کہ ما دنیا تہا انسان اور جن ہمے واسطہ را داتا کہ آ عبادت بکناں۔ اے واسطہ را نہ داتا کہ آ 100 والا چیزا 200 بہا بکناں۔ اے واسطہ ہم را نہ داتا کہ آ وت سرا وت دروگ بہ بنداں۔ اے واسطہ ہم را نہ داتا کہ آ غیبت بکناں۔ اے واسطہ ہم را نہ داتا کہ آ وتی مات و پتانی نافرمانی بکناں۔ اے واسطہ ہم را نہ داتا کہ آ ظلم بکناں، آ ناانصافی بکناں، آ رشوت بزوراں اور رشوت بگراں۔ ہرگز اے واسطہ را نہ داتگا۔ مرچی اے انساناں، اے مسلماناں، ما وتی مقصد بے حیال کتا۔ ہما مقصد کہ مارا دنیا تہا را دیگ بوتا، آ مقصد ما بے حیال کتا۔ قرآن پاک توکا کیت، إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة، کہ اللہ پاکا مسلمانانا یا مؤمنینانا بہا زرتا و آیانی مالانا بہا زرتا جنت بدلہا۔ کہ اگاں آ وتی ذاتا را، وتی مالا را اللہ ءِ راہ خرچ کن، ما آئی ءَ را جنت دئیں۔ اے آیت ءِ توکا ہمے چیز ثابت بی کہ انسان ما بہا بوتگاں، مارا اللہ تعالی بہا گتا و آئی عوض مارا چی داتا؟ جنت داتا۔ وہدے کہ انسان یک چیزے بہا زوری آئی ءَ را دگرا دنت، آئی ءَ را کلیت کہ تو برو وتی مرضی ءَ چلائین؟ ہرگز نہ، بلے اے مئے رب ءِ کرم و احسان فضلی کہ آئی ءَ مارا بہا ہم گتا، پدا مارا یلہ داتا کہ من اے نہ گوشی تو صرف 24 گھنٹہ عبادت تہا مشغول ببو، عبادت بکن، کاروبار ہم بکن حلال طریقہ، چکہ دین صرف عبادت نام نہیں، عبادت نام نہیں، بلکہ دین اخلاقیات ہم نامے، معاشرات ہم نامے، او معاملاتانی ہم نامے۔ تو اللہ پاک گوشی کہ تو معاملات ہم بکن حلالی طریقہ، اخلاقیات ہم بکن حلالی طریقہ یا، معاشرات ہم بکن بہترین و حسن اخلاق طریقہ، عبادات ہم بکن، وتی رب گوما قرب حاصل بکن۔ ای عبادات کہ ما رمضان تہا کناں، اشانی جو فضیلت و درجہ است، من پیش کتا شمئے دیما شروع کہ یک نفلی درجہ فرض برابرائیں، یک فرضی درجہ 70 فرض برابرائیں۔ تو اشانا ما یک، تو گوشے یک، یہ مئے واسطہ یک سیزنے، انچو کہ درزیانی یک سیزنے کیت، حجامانی یک سیزنے کیت، دگہ مختلفی چیزانی سیزن کایاں، رمضان ہم عبادت یک سیزنے۔ وہدے کہ سیزنی گڑا ما ایشی فائدہ چست بکناں۔ انچو کہ حجام وتی سیزن ءَ 200 کلدار و گیت فائدہ چست کن، درزی 1200، 1300 کلدار گیرت و فائدہ چست کن، دگہ مستی چیز حرامی کار توکا وتی فائدہ چست کناں۔ بلے اے کہ عبادات کہ مئے رب گوما ملاقات ذریعہ ایں، یک حلال ذریعہ ایں، یک تقرب ذریعہ ایں، ادا ما باری چی اے سیزن فائدہ چست چیا نہ کن؟ اے مئے ایمان کمزور بوگ دلیل ایں کہ ما اے وڑی چیزاں بس یلہ دیاں۔ ہر کہ بوت ہمے بیتیں کہ ما وتی شپانا تقسیم بکتیں، وتی شپانا تقسیم بکتیں پہ عبادت واسطہ۔ حضرت داؤد علیہ الصلوۃ والسلام بارہ کیت کہ آئی وتی پوری زندگی شپانا تقسیم کتا۔